أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله العظيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم: إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة. سبحان الله. وصدق رسوله النبي الكريم الأمين. محبت نال ہک مرتبہ درود شریف پڑھو تے سارے دوست۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. محبت نال، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ انتہائی واجب الاحترام، واجب القدر علماء کرام، قراء حضرات، ثنا خوانان مصطفیٰ، محترم بزرگو، پیارے بھائیو، اڄ دی پاکیزہ مقدس محفل پاک ایصال ثواب دے حوالے نال ختم چہلم شریف دی پاکیزہ محفل ہے۔ بہت سارے حضرات نے سوہݨیاں حاضریاں پیش کیتن۔ زینت القراء، استاد القراء محترم جناب قاری اللہ ݙتہ صاحب، ماشاءاللہ خوبصورت تلاوت، اور باقی حضرات نے بھی، علامہ غلام حیدر فیضی صاحب نے بھی مختصر اور جامع حاضری پیش کیتی ہے۔ اللہ رب العزت دے پاک کلام وچوں جیڑھی آیہ مبارکہ پڑھی ہے، ایندے وچ اللہ نے انہاں لوکاں دا ذکر فرمائے جنہاں صدق دل نال اقرار کیتے، آمنت باللہ، میں اللہ اتے ایمان گھن آیا، وملائکتہ، اللہ دے فرشتیاں اتے ایمان، وکتبہ، اللہ دیاں کتاباں اتے ایمان، ورسلہ، اللہ دے رسولاں اتے ایمان، والیوم الآخر، ݙینہہ قیامت اتے ایمان، والقدر خیرہ وشرہ، اللہ دی اچھی اور بری تقدیر اتے ایمان، من اللہ تعالیٰ والبعث بعد الموت، جو کجھ قبر حشر توں پہلے ہے اوندے اتے ایمان، جو قبر حشر توں بعد ہے اوندے اتے ایمان۔ ایمان توں بعد اللہ نے ذکر فرمائے، وعملوا الصالحات، اچھے عملاں دا۔ اچھے عمل کیڑھے ہن؟ اے نماز اچھا عمل ہے، روزہ اچھا عمل ہے، حج اچھا عمل ہے، زکوٰۃ اچھا عمل ہے، صدقات و خیرات اچھا عمل ہے۔ آپس وچ ٻیٹھے، اے سبحان اللہ اچا آکھݨ بھی اچھا عمل ہے۔ ہاں، سبحان اللہ آکھݨ اے بھی اچھا عمل ہے۔ اے صدقہ خیرات، اور اے مرحوم ہووے یا مرحومہ ہووے، انہاں دے واسطے اے ختم شریف دی پاکیزہ محفل دا انعقاد کرنا۔ جیڑھے دوست اعتراض کرن، ساکوں انہاں نال کوئی عداوت نہیں یا ساکوں انہاں نال کوئی غرض نہیں۔ ہاں، اگرچہ کوئی غیر شرعی کم ہووے نا، اوندے اتے تاں بندہ اعتراض کرے۔ شادیاں دے موقع تے ناچ گانے ہوندن، اوندے اتے اعتراض نہیں۔ قل خوانی اتے قرآن خوانی ہوندی ہے، نعت خوانی ہوندی ہے، اللہ دی حمد ہوندی ہے، نبی دی ثنا ہوندی ہے۔ اعتراض مسلمان کوں جچدا نہیں۔ آمدن برسر مطلب، توجہ فرمیسو ایمان والو، اے حیلہ وسیلہ، اے تساں سارے سادے لوگ، پراݨے بزرگ ٻیٹھے وے، حیلے وسیلے سمجھدو۔ میں ہک حدیث پاک پہلے بیان چا کراں تے ول اپݨے موضوع کوں اڳاں ٹوراں، کیونکہ جیڑھی، ماشاءاللہ، اللہ سلامت رکھے سی۔ قاری بلال صاحب دی اماں ساݙی اماں ہے، ساݙا بھرا ہے۔ قاری صاحب میکوں قل خوانی دے موقع تے بھی فرمایا، میری اماں ذکر حسین بڑی محبت نال سݨدی ہے، شہدائے کربلا دا ذکر بڑی محبت نال۔ میں تو ݙٹھا ہے، ایندے چوکھے برکات ہوندن۔ ملک صاحب غور کریسو، حضور نبی کریم علیہ السلام دا غلام ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ، حضور دے صحابی ہن اور یہ بڑے مالدار ہن۔ لوگ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے مال دا ذکر کرن کہ آپ بڑے مالدار ہن، لیکن اے عثمان غنی توں بھی مال وچ زیادہ ہن۔ آپ تھی ڳئے بیمار، آپ نے اپݨے غلاماں کوں فرمائے، صدقہ کرو، میرے ناں دا صدقہ کرو۔ اے بیماری دی حالت وچ بندہ دوا دارو کرے، علاج معالجہ ہی ہووے تے صدقہ خیرات بھی ہووے۔ فرمانے صدقہ، اسیں چوکھا کروں۔ فرمانے میرے مال چوں 1000 ٻکری پکڑ تے ذبح کرو۔ سیاݨے بندے ٻیٹھے وے، آپ اندازہ لاوے چوکھا مالدار ہئی، 1000 ٻکری۔ ول فرمانے 1000 اٹھ صدقہ کرو۔ انہاں 1000 ٻکری، 1000 اٹھ صدقہ کیتے۔ توجہ کریسو، آپ دے چار گھر والیاں، 1، 1 لکھ، اس وقت درہم ہئی یا دینار ہئی یا اشرفیہ ہن، اس وقت جیڑھی کرنسی ہئی موجودہ، 1، 1 لکھ درہم اپݨی ہک ہک گھر والی کوں ݙتے نے۔ قاری بلال صاحب، ول منگوائے نے سونا، فرمانے میرا سونا چا آؤ، رتیاں دی صورت وچ ہئی، ماسے دی صورت وچ، تولیاں دی صورت وچ۔ ہݨ آپ اندازہ لواہے، ہتھوڑے نال اوں سونے کوں تڑوائے نے، ہتھوڑے نال۔ اوندے چار حصے کیتے نے، ہک ہک حصہ اپݨی ہک ہک گھر والی کوں۔ انہاں غلاماں چوں ہک غلام پچھ ٻیٹھے، ہیں سئیں، تہاکوں اتنا مال ملا کیویں ہے؟ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کراہے، تہاکوں اتنا مال، اتنی دولت کیویں ملی ہے؟ اے صحابی رسول حضرت عبد الرحمن بن عوف فرمیندن، فرمانے، ہک ݙینہہ میں حضور نبی کریم علیہ السلام دے نال پیا ویندم تے حضور صلی اللہ علیہ وسلم آپ اپݨی پاک بیٹی سیدہ فاطمۃ الزہرا دے گھر تشریف گھن ڳئے۔ اے غور کراہے، سیدہ زہرا پاک دے گھر۔ حضور جو اینا زہرا پاک دے گھر دے، زہرا پاک ایویں اٹھیجݨ لڳن تے آپ دے جسم وچ نحیفی، کمزوری، تے آپ نے فرمایا، زہرا بیٹی، اتنی کمزوری کیوں چھائی ہے؟ زہرا پاک عرض کرن، بابا سئیں، اے کلہی میں کمزور نہیں، حسنین کریمین کوں ݙیکھو، او وی کمزور۔ نبی پاک فرمائے، وجہ کیا ہے؟ زہرا پاک عرض کیتے، بابا سئیں، ݙو ݙینہہ تھی ڳئن، گھر اچ کوئی شے کھاوݨ دی کائنی۔ توجہ کراہے، گھر اچ کوئی شے کھاوݨ دی کائنی۔ علی پاک کوں کوئی کم نہیں لبھیا۔ حضور فرمائے، اچھا۔ حضرت عبد الرحمن بن عوف فرمیندن، میں سݨدا کھڑام، میں انہیں قدمیں واپس لڳا ڳیا گھر، اپݨے گھر۔ میں گھر ڳیا، میں گھر والی کوں آکھیا، میں کہ بھلا تھیوی، گھر اچ کوئی کھاوݨ پکاوݨ دی شے ہے؟ توجہ کراہے، میں تو ݙیکھو، کھاوݨ پکاوݨ دی کوئی شے؟ جی ہا، ݙو روٹیاں دا آٹا پئے تھی، آکھو تاں ملاں پکاواں روٹی۔ فرمانے، جلدی پکا۔ او بی بی جلدی نال اٹا ملے، ݙو روٹیاں پکائن۔ فرمانے، روٹیاں انہیں سکیاں نہ ہوون، کیونکہ سالن کائنی، انہیں روٹیاں کوں چوپڑا کر، یعنی جیویں آپ پراٹھے بݨیندے ہیں۔ فرمانے، انہیں روٹیاں کوں مکھ، چوپڑیاں روٹیاں آپ چا تے رومالا اتے ݙے تے دوڑدے ہوئے سرکار دی پاک بارگاہ چ آئن۔ نبی پاک اپݨی پاک بیٹی دے گھر موجود ہن۔ توجہ، حضور اپݨی پاک بیٹی دے گھر موجود ہن۔ اے رومالا ݙتا ہویا۔ آقا فرمایا، عبدالرحمن، خیر تاں ہے، کن ڳیا ہاویں؟ آقا، تیرا زہرا سئیݨ فرمائے نا، ݙو ݙینہہ دے میں وی بکھی ہاں، حسنین وی بکھن، علی پاک وی بکھن۔ آقا، میں توں گوارا نہیں تھیا، برداشت نہیں تھیا۔ میں گھر ڳیا، ݙو روٹیاں پکوایاں، باحاضر جو طعام ہئی، توجہ کراہے، میں چا آیاں۔ آقا مہربانی فرماؤ، سیݨ زہرا دی پاک بارگاہ اچ میں پیش کرݨا چاہنا، آپ حکم فرماؤ، قبول چا فرماون۔ خدا بے نیاز دی عزت دی قسم ہے، ملک صاحبانو، خان صاحبانو، مہر صاحبانو، جام صاحبانو، نبی دے دیوانو، میرے کریم آقا فرمائے، میری دھی زہرا، جی بابا، فرمائے، اے کھاݨا ہے، تناول فرما۔ زہرا پاک کھادے۔ توجہ کرسو، میں جو عرض کرݨا چاہنا، میری ڳالھ کوں سمجھاہے۔ سیݨ زہرا پاک نے قبول فرمائے، حسنین کریمین نے تناول فرمائے۔ سیدہ، توجہ، سیدہ زینب معصومہ پاک بی بی نے تناول فرمائے، پاک علی تشریف گھنن، آپ نے تناول فرمائے، میرے کریم آقا علیہ السلام نے تناول فرمائے۔ اور ملک صاحبانو، جیڑھا جملہ عرض کرݨا چاہنا، ذرا توجہ کراہے، خدا بے نیاز دی عزت دی قسم ہے۔ قاری بلال صاحب، توجہ کرسو، میرے کریم آقا علیہ السلام نے ݙٹھے، زہرا پاک خوش ہے، حسنین خوش ہن، زینب خوش ہے، بی بی فضہ خوش ہے، علی خوش ہے۔ نبی چہرہ بلند کیتے اسماناں دو، ذرا اسماناں والے پاسے نبی ݙٹھے، اتوں رب خوش ہا، ذرا رب خوش ہا، نبی خوش ہا، زہرا خوش ہے، علی خوش ہے۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام دی خوشی کیندی خوشی وچ ہے؟ نبی دی خوشی، اپݨے گھر والے دی، اہل بیت اطہار دی خوشی وچ نبی دی خوشی ہے۔ خدا دی خوشی نبی دی خوشی وچ ہے۔ رب دی خوشی نبی دی خوشی وچ۔ توجہ، رب دی خوشی نبی دی خوشی وچ۔ جیڑھا نبی خوش ہے، حضور سݙے، فرمانے، عبدالرحمن، تعال، تعال، ارے آ، مدد ݙیکھو، تعال، ارے آ۔ عبدالرحمن فرمیندن، میں قریب آیاں۔ حضور خوش تھی تے میکوں سینے نال لائے۔ نبی فرمائے، ہݨ سݨو، ایں جملے کوں سݨو، لوح قلم تے لکھݨ والا جملہ ہے۔ نبی فرمائے، آ عبدالرحمن، آ تیں میری آل دی خدمت کیتی ہے، ونڄ میں نبی خوش ہاں، میرا رب خوش ہے، ونڄ اڄ کنے بعد تیݙے نال نہ میݙا کوئی حساب ہے، نہ رب دا کوئی حساب ہے۔ رب وی بغیر حساب دے ݙیساں، میں محمد وی تیکوں بغیر حساب دے ݙیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اچھا، رب وی بغیر حساب دے ݙیسے تے میں مصطفیٰ وی بغیر حساب دے ݙیساں۔ قاری بلال صاحب، تساں ذرا میکوں ݙیکھو، توجہ کرسو۔ اچھا، میں تہاݙے کولوں پچھساں، ملک صاحبانو، حسین ݙیندے یا نہیں ݙیندا؟ چلو، جیندا عقیدہ اوہو بندہ ٻولے۔ عقیدے والا بندہ ہتھ چا تے ٻولے چا، ہتھ چا تے ٻول، اللہ راضی ہوسی، مدینے والا نبی راضی ہوسی۔ حسین ݙیندے؟ اچھا، میں توجہ کرسو، میں ذمہ داری نال عرض کرݨا چاہنا، میں جناب دی خدمت وچ ہک روایت بیان کرݨا چاہنا کہ حسین ݙیندے یا نہیں ݙیندا؟ اچھا، حسین کیکوں کیکوں ݙیندے؟ اپݨے کوں ݙیندے؟ نہ، نہ، اے تاں او دربار ہے، اتھ پرائے آون، او خالی نہیں مڑدے، کلمہ پڑھݨ والے خالی کݙاں ول سڳدن؟ بابا جی، پرائے کوں خالی نہیں مڑیندے۔ ہݨ توجہ، ایویں مجمع لڳا پئے۔ قبلہ تہاݙے میرے کریم آقا علیہ السلام خطبہ پئے ݙیندن۔ اے ہݨ توجہ میں ول ہووݨی ہے۔ نبی پاک علیہ السلام خطبہ ارشاد پئے فرمیندن۔ ایویں ہک جوان ٻاہروں آئے، آ کے ایویں آخر دے اندر ٻہہ ڳئے۔ تہاݙے میرے پاک نبی دی نظر پئی ہے۔ حضور ڄاݨی ڄاݨ ہن، سمجھ ڳئے نے بندہ اتھوں دے رہوݨ والا نہیں۔ توجہ ہے؟ اے اتھوں دے رہوݨ والا نہیں۔ میرے کریم آقا فرمائے، بلال۔ جی آقا۔ فرمائے، ونڄ او سامݨے جیڑھا بندہ ٻیٹھے آخر دے اندر، اوکوں میں مصطفیٰ دے کول گھن آ۔ بلال پاک اٹھن تے ڳئے اوں جوان کوں سݙ آئن میرے کریم آقا دی پاک بارگاہ دے اندر۔ نبی پاک علیہ السلام فرمائے، جوان، توں اتھوں دے رہوݨ والا نہیں۔ توجہ کرسو۔ اتھوں دے رہوݨ والا نہیں، اتھوں توں مراد اے ہے، نہ توں مکے دے رہوݨ والا ہیں، نہ مدینے دے رہوݨ والا ہیں۔ عرض کریندے، آقا، واقعی نہ میں مکے دے رہوݨ والا، نہ مدینے دے رہوݨ والا۔ میرے نبی فرمائے، کتھوں دے رہوݨ والا ہیں، کتھوں آئے؟ آہدے، سوہݨا، میں ملک شام دے رہوݨ والا، ملک شام چوں آیا۔ توجہ کر، توجہ۔ فرمایا، میں ملک شام وچوں آیا۔ میرے نبی جݙاں شام دا لفظ آئے، ملک صاحبانو، میرے نبی دیاں اکھیں وس پئین۔ کیوں وسن؟ کیونکہ میرے پاک نبی کوں انہاں ترے ملکاں نال وݙا پیار ہئی۔ مدینے نال پیار ہئی، کیونکہ مدینے چ آپ رہوݨا نے۔ یمن نال پیار ہئی، یمن وچوں عاشق راہندے، یمن وچوں عاشقاں دی خوشبو آندی ہے۔ شام وچ اولاد نے راہوݨے۔ نبی پاک علیہ السلام فرمائے، شام دے راہوݨ والا کیویں آئے؟ آہدے سوہݨا، میں اپݨی برادری دا، اپݨی قوم دا راہب ہاں۔ توجہ کراہے، میں راہب ہاں، یعنی عیسائی مذہب رکھݨ والا ہاں۔ آہدے سوہݨا، میں راہب ہاں، اپݨی قوم دا وݙا عالم ہاں۔ میݙی شادی تھئی ہے، اولاد کوئی نہیں تھئی۔ میں دنیا دے وݙے علاج کرائن، توجہ، علاج کرائن، کتھوں اولاد نہیں ہوئی۔ میکوں کہیں ݙسائے، ایویں رل نہ ودا، توں عرب لڳا ونڄ، عرب دے اندر مدینہ ای، مدینے دے اندر ہک ایجھا جوان موجود ہے۔ اگر او جوان، توجہ فرماؤ، او اوشانہ والا جوان ہے، چندر کوں اشارہ کرے، چندر دے ݙو ٹکڑے تھی ونڄن۔ او اگر سورج کوں اشارہ کرے، لتھا سورج واپس ول آوے۔ او اگر، توجہ فرماؤ ایمان والو، درختاں کوں حکم ݙیوے، درخت ٹردے آون۔ او پتھراں کوں اشارہ کرے، پتھر کلمہ پڑھن۔ او اگر دربار خدا دے اندر ہتھ چا چاوے، اللہ اوندے ہتھ خالی نہیں مڑیندا۔ اوندے کول لڳا ونڄ۔ سوہݨا، میں تہاݙے کول آیا، منت لاؤ، مہربانی فرماؤ۔ ہݨ ݙساؤ، میری قسمت دے اندر اولاد ہے یا کائنا؟ ہݨ ملک صاحبانو، ڳل کوں سمجھائے، ایندے منگݨ دا طریقہ ݙیکھو۔ آہدے، میری قسمت وچ اولاد ہے یا کائنا؟ کملا کیجھا اے، قسمت دے حال کھڑا پچھدے۔ اے نہیں آہدا، عربیا میں تیݙے کول آیا، دعا کر اللہ میکوں اولاد ݙیوے، اللہ میکوں اولاد ݙیوے، اے نہیں آہدا، بلکہ آہدے میݙی قسمت دے اندر اولاد ہے یا کائنا؟ توجہ، اولاد ہے یا کائنا؟ تہاݙے میرے پاک نبی لوح محفوظ دا مطالعہ فرمائے، نبی فرمائے، تیری قسمت دے اندر اولاد کائنی۔ توجہ، تیری قسمت وچ اولاد کائنی۔ ایویں جوان ٹریا اے روندا ہویا، جݙاں مسجد توں ٻاہروں نکلے، ملک صاحبانو غور کراہے، مسجد توں ٻاہروں نکلے، حسنین کریمین اے شہزادے کھیݙدے کھڑے ہن، ظاہری طور تے کھیݙ رچائی کھڑے ہن، حقیقت دے اندر ݙیہدے کھڑے ہن نانے مصطفیٰ دے دربار آوݨ والا سوالی آندا کیویں تے ویندا کیویں۔ توجہ فرماؤ ایمان والو، جݙاں سوالی کوں ݙٹھے نے روندا ویندے، حسن پاک، حسین پاک کیا آہدن ہک ݙوجھے کوں، آہدن، لالا، کیا وجہ ہے، جوان روندا کیوں ویندے؟ نانے دے دربار آوݨ والا روندا آوے، کھلدا ویندے، اے کھلدا ہے، روندا ویندے۔ توجہ میں ول ہووے ایمان والو، حسن پاک حسین کوں آہدے توں پچھ آ، حسین حسن کوں آہدے توں پچھ آ۔ ایمان والو، آخر امام حسین ٹر پئے، قریب آئے۔ کون حسین؟ توجہ فرماؤ ایمان والو، اے او میرا پاک امام حسین، کل نبیاں دی حکمت دا آ ݙتا پیغام حسین۔ تہاݙی اپݨی مرضی ہے، تہاݙا اپݨا مزاج ہے۔ میں ذکر حسین دے حوالے نال پہلے میں حدیث پاک بیان کر ڳیاں، جیڑھا ایں دربار وچ نذر نیاز پیش کرے، اے ٻولݨ وی سخاوت ہے، ٻولݨ وی سخاوت ہے، انہیں دی عظمت و شان سݨ تے ٻولݨ وی سخاوت ہے۔ یا اچی آواز نال چا ٻول سبحان اللہ۔ کل نبیاں دی حکمت دا آ ݙتا پیغام حسین، جیویں کل امام علی ہے لوگو، ایویں کل اسلام حسین۔ جیڑھا سب تے رب نے کرم ہے کیتا، او کل انعام حسین۔ میکوں اکثر لوگ محمد آہدن، میݙا اصلی نام حسین۔ ہتھ چا کے ٻول۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہݨ آؤ ایمان والو، توجہ فرماؤ۔ امام حسین ایویں چلدیاں چلدیاں قریب آئن، آ کے آہدن، ہتھ پکڑ تے آہدن، چاچا، کیا وجہ ہے؟ اے توں دربار، جیڑھے دربار وچوں ولیا نیں تاں او دربار ہے۔ اتھ روندے آون، کھلدے ونڄن، توں کھلدا ہیں، روندا ویندیں، وجہ کیا ہے؟ اے جوان کیا آہدے؟ آہدے، شہزادیو، شالا وسدا رہے مدینہ جئیں روائے۔ امام حسین ایویں ہتھ پکڑ تے ہلائے، فرمائے، کملا نہ بݨ، جملہ ہݨ آکھیں ول نہ آکھیں۔ تیکوں پتہ نہیں جیندے دربار وچوں آئے او کون ہے تے میں پچھݨ والا کون ہاں؟ فرمائے، او میرا نانا ہے، نبیاں دا امام ہے۔ میں حسین شہیداں دا امام، میرا ویر حسن مجتبیٰ جنت دے جواناں دا امام، میرا بابا علی جنت دے ولیاں دا امام۔ توجہ، ولیاں دا امام، میری اماں زہرا جنت دیاں بیبیاں دی سردار۔ فرمائے، توں ڳیا کیویں آئیں؟ توجہ فرماؤ، کیوں روندا آویں؟ پہلے ݙسا، توں آیا کتھوں ہے، کتھوں دے رہوݨ والا ہے؟ ہݨ سݨو ملک صاحبانو، نبی دے غلامو، اے جوان آہدے، شہزادے، میں شام دے رہوݨ والا ہاں۔ جݙاں شام دا لفظ آئے، میرے امام ہی رو پئے، امام دے اکھیں بھر آئے، ہنجوں نکل پئے۔ آپ نے فرمایا، اچھا، بغیر وسیلے دے، توجہ کرو، فرمائے، بغیر وسیلے دے تاں رب ہی نہیں ملدا، توں میرے نانے کولوں بغیر وسیلے دے پتر کیویں گھنݨ ڳئیں؟ ہاں بس، بس، اللہ سلامت رکھے۔ توجہ فرماؤ، توجہ میں عمل کریسو ایمان والو۔ فرمائے، آ کلھا کیا آویں، میرے نانے کوں کیا آکھے؟ آکھے، میں آکھے، میری قسمت وچ ݙیکھو اولاد ہے یا کائنا۔ تیݙے نانے فرمائے، قسمت وچ اولاد کائنی۔ فرمائے، آ میݙے نال ڄل، میں تیݙے نال ڄلداں، ول ݙیکھ ملدی یا کائنا۔ ایمان والو، میرا پاک امام حسین ٹر پئے، ایں جوان کوں نال لا تے آئے، ایں شامی کوں نال لا تے میرے پاک نبی دے دربار آئے۔ حسین آ تے سلام کریندے، آہدے، نانا، سلام ہووے۔ میرے نبی فرمائے، حسین تیکوں وی سلام ہووے۔ حسین کیا آہدے، ہݨ بچپن ہے حسین دا، حسین آہدا کیا پئے، کون حسین ہے؟ جئیں تاج اسلام دا پا ٹھمکائے، میرے پیر حسین دی ذات ہے، ہر قدم تے ثابت قدم ریہے، جھلے جئیں جتنی صدمات، توڑے چاتن لاشے مس لہندے، وت وی توحید دی تات، کھڑے آکھن نشتر کل قدسی، محبوب تیری کیا بات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہݨ آؤ ایمان والو، نبی کریم علیہ السلام دے پیارے غلامو، توجہ فرماؤ، میں تو توجہ کریسو۔ ہݨ توجہ میں عمل کریسو ایمان والو۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمائے، حسین کیویں؟ آہدے نانا توجہ فرماؤ، ڳل آخری ہے، میں ڳل مکاوݨا چاہنا۔ حسین بادشاہ کیا آہدے؟ آہدے نانا، عجیب کیفیت ہے۔ نانا میں ہک ڳل کرݨا چاہنا، بابا سلام ہووے، ہک ڳل کرݨا چاہنا۔ میرے نبی فرمائے، حسین کیڑھی ڳالھ ہے؟ آہدے نانا، تہاݙے ملݨ والے آون، توجہ کراہے، تہاݙے ملݨ والے آون، انہاں کوں عطا کریندے ہو، جے کݙاہیں ساݙے ملݨ والا آ ونڄے، انہاں کوں خالی موڑیندے ہو۔ نانا، اے کتھوں دا قانون ہے؟ میرے نبی فرمائے، حسین، تیݙے ملݨ والا کون ہے؟ آہدے نانا، اے شام دا جوان جو آئے، اے شامی ہے، راہب ہے، اے جو آئے، ایندی اولاد کائنی۔ تساں فرمائے، تیری قسمت وچ اولاد کائنی۔ نانا، جیندی قسمت وچ ہووے ہا، تہاݙے کول کیوں آوے ہا؟ اے تاں ایں واسطے آئے، اوں قسمت وچ نہیں لکھی، تساں قسمتاں وچ لکھوا ݙیندے ہو۔ اوندے محبوب ہو، اللہ کوں آکھو ایکوں اولاد ݙیوے۔ ہݨ سݨو ملک صاحبانو، خان صاحبانو، مہر صاحبانو، نبی دے دیوانو، حسین کیا آہدے؟ آہدے نانا، آپ گھنا ݙیندے ہو یا میکوں حکم فرماؤ، میں رب کولوں آپ گھنا ݙینا۔ تساں گھنا ݙیندے ہو یا رب کوں حکم، میکوں حکم فرماؤ، میں اللہ دی پاک بارگاہ دے اندر عرض کرینا، میں گھنا ݙینا۔ چس ختم کر چھوڑی تے ہیں۔ علامہ صاحبان میرے خیال ہے پاسا پرتی چا ہیں۔ توجہ فرماؤ ایمان والو، توجہ معاملہ کرسو۔ خدا بے نیاز عزت دی قسم ہے، میرے پاک نبی سݙے، فرمن حسین اُرے آ۔ حسین قریب آئے، نبی جھولی وچ ٻلہائے۔ حضور فرمائے، حسین، آ ول اڄ تیرا نانا قانون بدلیندے۔ نانا قانون کیویں بدلیندے ہو؟ فرمانے حسین، پہلے میں دعا منگدم، تساں آمین آہدے ہاوے۔ سݨو، میں دعا منگدم، تساں آمین آہدے ہاوے۔ حسین آؤ، اڄ توں دعا منگ، تیرا نانا آمین آہدے۔ اڄ توں دعا منگ، تیرا نانا آمین آہدے۔ ایمان والو، پاک امام میرے نبی دی جھولی دے اندر تشریف فرما ہے۔ ہݨ حسین دعا منگدا پئے، آمین آکھݨ والا کون ہے؟ آمین آکھݨ والا میرا پاک نبی ہے، آمین آکھݨ والا پاک صدیق ہے، آمین آکھݨ والا پاک عمر ہے، پاک عثمان ہے، پاک حیدر کرار ہے، میرے پاک نبی دا بانگا بلال ہے۔ تے دعا منگݨ والا کون ہے؟ دعا منگݨ والا حسین ہے۔ حسین اللہ دے دربار، اللہ توں ݙیہدا پئیں، میں کیندی جھولی وچ ٻہہ تے پیا منگدا۔ اللہ اے مصلیٰ نہیں، اللہ اے منبر نہیں، اللہ تیرے نبی دی جھولی ہے۔ منگݨ والا تیرے نبی دا نواسہ حسین ہے۔ اللہ مہربانی فرماؤ، ایں راہب کوں ہک پتر دا عطا فرماؤ۔ آواز قدرت آئی ہے، حسین، میں ایندی قسمت وچ ہک پتر نہیں لکھیا۔ تہاݙے کولوں پچھدا جݙاں حسین رب دی پاک بارگاہ چ عرض کیتی ہوسی، حسین فریاد کیتی ہوسی، حسین جݙاں رب کوں سݙیا ہوسی، رب جواب حسین کوں ݙتا ہوسی یا کائنا؟ ٻولو تے سہی۔ کہ جیویں تساں جواب ݙتی ٻیٹھے وے سبحان اللہ، توں ایویں جواب نہیں آیا۔ ٻولو تے سہی جی جیوو۔ اے سݙ مارݨ والا کون ہے؟ فریاد کرݨ والا کون ہے؟ فریاد کرݨ والا حسین ہے۔ توجہ، حسین ہے۔ جواب ݙیوݨ والا کون ہے؟ جواب ݙیوݨ والا رب ہے۔ اللہ فرمائے، حسین کیا آہدے؟ اللہ، ایکوں ہک پتر عطا فرماؤ۔ آواز قدرت آئی، حسین، میں ایندی قسمت وچ اولاد نہیں لکھی۔ حسین کیا آہدے؟ اللہ، ہک نہیں لکھیا تاں ول ݙو چا ݙے۔ سݨو، ہک نہیں لکھیا تاں ݙو چا ݙے۔ حسین آہدے، اللہ ݙو چا ݙے۔ آواز قدرت آئی، حسین، توں ݙو منگدا ہیں، میں ہک نہیں لکھیا۔ اللہ ول ترائے چا ݙے۔ آواز قدرت آئی، میں ݙو نہیں لکھے، توں ترائے منگدیں۔ اللہ ول چار چا ݙے۔ آواز قدرت آئی، میں ترائے نہیں لکھے، توں چار منگدیں۔ اللہ ول پنج چا ݙے۔ آواز قدرت آئی، میں چار نہیں لکھے، توں پنج منگدیں۔ ایمان والو، جھولی نبی دی ہے، منگݨ والا حسین ہے، آمین آکھݨ والا نبیاں دا امام ہے۔ خدا دی عزت دی قسم ہے، ایمان والو، نبی دے دیوانو، جݙاں جناب من امام حسین چھیویں تے پہنچے آئے، اوݙوں دریائے رحمت کوں موج آئی اے، ایݙوں دریائے ولایت کوں موج آئی اے۔ حسین آہدے اللہ والے کوں ست چا ݙے، دریائے رحمت کوں موج جو آئی اے، آواز قدرت آئی اے، حسین، ایں راہب کوں آکھ، تیݙا نانا گواہ، توں گواہ، میں رب ایں راہب کوں ست پتر عطا کریساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ فرمایا، میں ایکوں ست پتر عطا کریساں، ایں واسطے ملک صاحبانو، نبی دے غلامو، توجہ فرماؤ، نبی کریم علیہ السلام دے پیارے غلامو، قاری بلال صاحب، ہݨ صبر کرو، توجہ کریسو، توجہ ہے نا سئیں؟ میرے کریم آقا علیہ السلام فرمائے، توجہ، آپ دی جھولی وچ منگݨ والا حسین ہے، اے او امام حسین ہے۔ میں تہاݙے کولوں پچھاں، کیا تساں تھک ڳئے ہو؟ تھکے ٻیٹھے ہو؟ اے حسین دی عظمت کوں سلام کرو، توجہ، حسین دی عظمت کوں سلام نہیں کریندا۔ جیڑھے امام کربلا دی زمین تے صبح قیام نماز توں بعد ہک نہیں، ݙو نہیں، چار نہیں، پنج نہیں، 20 نہیں، 30 نہیں، 50 نہیں، 60 نہیں، 70 نہیں، بلکہ 71 جواناں دیاں لاشاں میݙا امام ڈھویندا رہیے۔ قاری بلال، کہیں ویلے میݙا امام غازی کوں چا تے آئے، کہیں ویلے قاسم دی لاش دیاں او بوٹیاں کٹھیاں کر تے میݙا امام ڳنڈھڑی ٻدھ تے سر تے چا تے آئے۔ سݨو جملے آخری، ڳل مکیندا پیاں۔ میݙا امام لاشاں چا چا تے میدان کربلا وچوں آندا رہیے، حتیٰ کہ میݙے امام جام شہادت نوش فرمائے۔ ایمان والو، شام تھی ڳئی ہے، ہک ڳل عرض کرݨا چاہنا، ہک منٹ چ ڳل مکاوݨا چاہنا، توجہ فرماؤ۔ شام تھی ڳئی ہے، شام توں بعد جناب من اندھیرا چھا ڳئے۔ ہݨ اے یزیدی پروگرام پئے بݨیندن، کوئی ہووے ہا، کہیں جوان کوں بھیڄوں ہا، ونڄے ہا۔ امام عالی مقام شہید ہو ڳئے، انہاں دیاں مستورات بیبیاں موجود ہن، معصوم بچیاں موجود ہن، انہاں دا قصور تاں نہیں، انہاں کوں کوئی پاݨی ݙے آوے ہا، روٹی ݙے آوے ہا۔ قاری بلال صاحب، ہک بے ایمان کوں آکھے نے، توں ونڄ۔ او آہدے، میں نہیں ویندا۔ کیوں نہیں ویندا؟ آہدے، میں کیویں ونڄاں؟ میں زینب دے سامݨے اوندے ویر غازی دے بازو قلم کریندا رہیاں، میں نہیں ویندا۔ ٻئے کوں آکھے نے، توں ونڄ۔ او آہدے، میں نہیں ویندا۔ توں کیوں نہیں ویندا؟ میں حسین دے سامݨے، حسین دی معصومہ سکینہ دے سامݨے، اوندے بھرا اکبر دی چھاتی دے اندر برچھیاں مریندا رہیاں، میں نہیں ویندا۔ ایمان والو، حتیٰ کہ حضرت حر دی گھر والی کوں آکھے نے، بی بی، توں پاݨی چا ونڄ۔ اے بی بی پاݨی چا تے آئی ہے۔ میری پاک سئیں دی خدمت دے اندر ثانی زہرا نے فرمائے، بی بی کیویں آئی ہیں؟ آہدی سئیں پاݨی چا تے آئی ہاں، قبول فرماؤ۔ میری پاک سئیں قبول فرمائے۔ سیدہ نے پاݨی امام سجاد کول چا تے آئن۔ سجاد اٹھی پاݨی پی، پھپھی اماں نہ تساں پیوو۔ فرمانے پہلے چھوٹے پیندن، ول وݙے پیندن۔ سجاد آہدے پھپھی اماں جے اے ڳالھ ہے، ول میں کنوں چھوٹی تاں میری 4 سال دی بھیݨ سکینہ ہے، پہلے سکینہ کوں ݙیو۔ ایمان والو، سیدہ سکینہ دی پاک بارگاہ چ جݙاں پاݨی چا تے آئن، ہݨ توجہ کراہے، اے پاک امام سجاد پاݨی چا تے سکینہ کول، سکینہ بی بی آہدی، امام پہلے تساں پیو۔ فرمانے پہلے چھوٹے پیندن۔ سکینہ دی دھاڑ نکلی ہے، رو تے آہدی ہے، لالا، جے پہلے چھوٹے پیندن، ول میں کنوں چھوٹا تاں میرا ویر علی اصغر ہے، پہلے میں اصغر کوں پلینی ہاں۔ بھیݨیں کوں کتنا پیار ہے بھراواں دے نال۔ لکھاں رنجکیاں وچ مر ویر ونڄ تے نہیں رکدیاں امڑی ڄائیاں، لڳ دم دم خون کوں کشش ودی۔ میں کئی بھیݨیں ازمائیاں، او وی بھیݨیں ہن، جیڑھا کربل وچ نہیں لاش بھرا دے آئیاں۔ پابندیاں ہن وچ خیمیاں دے، چپ کر ڳیاں زہرا ڄائیاں۔ اللہ حاضری قبول فرماوے۔ قاری بلال صاحب ول ول ݙیہدے ٻیٹھن، مہمان سݙی ٻیٹھن۔